مامو بور نٿو ٿئي، اوڏانهن آيو آ هيڏي ڀيڻ ڏي، اڄ ڏهون ڏينهن اهي ٻٽالا ٿو کائي. او ماما، اهي ٻٽالا وٺي آئي ٿي اڄ ڀيڻ تو جي ڪان. تيار ڪيون. هي هي وڏي مهانگائي آ. وڏي مهانگائي آ ٻاهر بس نڪر ته خبر ئي نٿي پئي هي چاڙهه ٻٽالا ته ماما هي ٽڪر کائي ته ٽيم سان ويندو ڳوٺ چئي ٿو مان ويندم. هي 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 اڄ ئي ٻٽالا آندئي. اڄ ڏهون ڏينهن آ اهي ٻٽالا ٿي کوائين ڪوئي ٻاهر ڀلا ڪائي سبزي ملئي ٿي ڪوئي ڀينڊيون ڪوئي بيهه ڪوئي پالڪ ڪا چيز ملي ٿي يا اهي صرف ٻٽالا ٻٽالا کوائي کوائي اسان کي ماري ڇڏيو اٿئي اهي منهن ۾ ٻٽالا ٿي هڻي صبح شام. هڻ هڻ ڄاڙي هڻ هڻ ڄاڙي ها ڪاڏي پنڌ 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 وئي آن ته وٺي آئي آن ٻٽالا. هي وٺي به تون ڇا آئي آن هي ٻٽالا نه ڪوئي ٽماٽر آ نه ڪا جي اٺون ڏينهن آ هي کڻ هي مان چوانء ٿي کڻ. مان نه پچايان. کائي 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 مانجو منهن پچي پيو آهي. ڏينهن رات ٻٽالا ٻٽالا ڪا ٻي ڀاڄي وٺي اچ ته پچائينديسانء. نه ته اڄ بس بکو. رمضان شريف کي اڃا به ٽيم پيو اٿئي. مان هاڻي سان روزو رکائينديسانء. اهي ٻٽالا نه پچائينديمانء. رک روزا رک روزا ڏسان تنهنجي ايمان کي. ڏسان ڪيترو ايمان ٿي. اڙي شڪر ڪر شڪر ڪر ته هي ٽيم سان ٻٽالا به ملن ٿا. ها تون سو وڏا. واه الله توجا شڪر ان. اها مان اهڙي سس ڪنهن کي به نه ملي جيڪي اٺون ڏينهن اهي ٻٽالا ٻٽالا. ڪائي ٻي سبزي ملئي ٿي؟ تان ڌوتئي؟ ڌوپجي آهن. هي ڪوپ جو پيا آهن صبح وارا چانهه وارا، ايڏي ديد نٿي پوي ڇا؟ هي مان چيو چاچي ڌوئيندي مون کي بک لڳي، مان چيو اڄ ڪا مرغي وٺڻ وئي آهيان، مان کي ڪهڙي خبر ته اهي ٻٽالا هڻندي آهيان اڄ منهنجي منهن ۾. مرغي؟ منهن اٿو مرغين جهڙا شيلو پئي ڪوهرائي چان تازو، پر وري ڪاسائي ڪونه مليو، مان ته چيو تنهنجي لاء شيلو ٿي ڪوهرائي کڻي چان. ڪاسائي نه مليو. توسان ته ڪئي هاڻي الله پڄي اسان جو فيصلو توسان ڪونهي. ها ماکي توسان فيصلو ايڏي پٽين جي حياء نه ٿو ٿئي. الله پڄي. اهو شرم نه ٿئي منهنجي عمر جي پنهنجي ماء به اٿئي ها ڦري پوندو ڳچيء ۾ ڳالهه ماکي الله ڪندو مان خوش هوندس ها مان خوش آن مان چاڪ آن ها اهي توهان کي آهن شگرون بيماريون. الله ئي نه ڏيندو الله ئي نه ڏيندو الله ئي نه ڏيندو ڇو ٿي پٽين اسان کي ڇو ٿي پٽيان الله ئي نه ڏيندو اسان کي. هاڻي هيڏي هيڏي نه ڏس سڄو ڪم ٿيو پيو آ. ها ڏسان ٿي نه. ڀاڄي مٽائي آئي آ مان نه پچائينديمانء. ڀاڄي مٽائيندس ڪانه اها ئي ڀاڄي ٿئي جلدي ڪر ته مامي ماني کائي ٽيم سان. ها. مامي کي بس ڏئي ڇڏ زهر جي ٻڙي وڃي ڳوٺ مري. ڇو هن کي زهر جي پڙي ڏيان؟ ٻيو ڇا؟ توکي زهر نه ڏيان. مامو بور نه ٿو ٿئي اوڏانهن آيو آ هيڏي ڀيڻ ڏي اڄ ڏهون ڏينهن اهي ٻٽالا ٿو کائي. او ماما اهي ٻٽالا وٺي آئي ٿي اڄ ڀيڻ تو جي ڪان پچايائين زهر ڏيان زهر. هوڪو ڏي هوڪو ڏي سڄي پاڙي کي ٻڌاء ته ٻٽالا ٿا چڙهيو هوڪو ڏي آهين ته ڪا رحمو ريڙهي واري ڪو جلال جي ڪا شاگردياڻي ڳالهائي ڇا جلال سان سبزي کپائيندي آهيان ڇا ٻٽالا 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 باهه لڳئي سر کي. اڄ ته ڪونه پچائيندم اڄ ڪونه پچائيندم ماما ٻٽالا ڪونه پچائيندم اڄ ڪونه پچائيندم. چوان ٿي موڪ هڻي ميجالو ڪڍجانء. جلدي ڪر تري وٺ بصر ۽ ٻٽالا. هي وٺ. ها. بسم الله ڪر. ها. ڀاء تنهنجو آيل آ نه، منهنجو ڪونهي آيل. هي وٺ. جيئن وٺي آئي آهين نه ڊش تيار ڪر. وٺ. ڀاء کي کوا ٻٽالا تيار ڪر ڪٽ. ڇا ميندي لڳل اٿئي ڇا؟ ها ڪجهه ڪونه اٿئي هٿ صاف پيا ني ڪٽ. پچا هاڻي اهي پنهنجا. ڏي ڀاء کي. ها ڏيانس ٿي. ٿورو ترس، ٿوري خشڪي چڙهي وئي آ تنهنجي ڳالهين تي مان کي پاڻيء ڍڪ پيان. ها پي پي ٻيو نه ته ڇا. ڏهون ڏينهن آئي ٻٽالا. ها ٿي ڏي هلو هلو ڇا پچائي ٿي اڄ. ها ماما هي وٺ ٻٽالا کا. اڄ ڏهون ڏينهن آ ڀيڻ اهي ٻٽالا ٿي ڏئي ڏينهن رات منهن ۾ ٻٽالا ٿي هڻي وٺي آئي ٿي ٻٽالا پچايون ته. ٻٽالن جهڙي ته بابا ڪا شيء ئي ناهي بابا. هي اهي ٻٽالون آهن هر ڀاڄي ۾ پون. امير به کائي غريب به کائي پر هي غريبن جو سهارو هي ٻٽالو. ها ماما تڏهن اهي ٻٽالا کائي ڪئي منهن ئي ٻٽالو جهڙو ٿي ويو اٿئي نه تهڙي ڀيڻ تهڙو ڀاء اهي ٻٽالا پسند اٿئي سونهن ڪڍي اٿئي ٻٽالا کائيندي کائيندي ماما. پٽ هي ٻٽالو جو نه هجن تنهنجي ڀاڄي جهڙي به پچائيندي آ ان ۾ ڪا لذت ئي ڪونه ايندي. اهو ڏهون ڏينهن ماما ٻٽالا کائي کائي بور ڪونهي ٿيو ته اهو ڀيڻ کي مٽائي هن کي ڪهڙي خبر هن کي ڪهڙي خبر هيء وري چئي ٿي مان شهر گيان پيزا کاوان برگر کائي کائي برگر جهڙو منهن ٿي ويس اسين نڙ گهٽ ته ڏسيس حالت ته ڏس هوڏي ها برگر جهڙو بت توکي ڪهڙي خبر هنن تي ته شاعرن شاعريون ڪئي ٿي او ٻٽالون جي ٻوڙ تي رسي ويو جاني او ٻٽالون جي ٻوڙ تي رسي ويو جاني. هي ڇري ڇري تيز ڪئي ته مائين ڳاء نه رک هي ڪئي آ ڇري مرغي کان ٻٽالو ڪونه پچائيندم هي وڃ. مٽايا ماما چئو ڀيڻ کي مٽائي اچي ٻٽالا. هي ادي گهر جي وڏي آ ڀيڻ آ اسان ئي ان کي عزت. ڪيون ٿا، جيڪو لفظ وات مان ڪڍندين اسان پورو ڪندائون، تون ادي ڀيڻ منهنجي جو هٿ موٽائين ٿي. او ادا، ادا مون کي معشوق جي نڪ ۾ نوڙي ڦاٿل آ، مان ڇا ڪيان، معشوق جي سر جي ڪري نه ته سير ڏيانس، حلال ڪيانس، آهي ته حرام پر هن کي حلال ڪيان مان، جهڙو منهنجو هن اندر ساڙيو آ، مان ڇا ڪيان منهنجا ڀاء پر نڀائڻي آ، هٿ جي وڍي آ، ڇا ڪجي. نه معنيٰ معشوق ۾ به حال ڪونهي ني. غيرت ئي نه، رن مريد، اچي ٿو صبح شام پيرن تي. ڳالهاء نه، ڳالهاء نه، نه، ڳالهاء نه، منهنجي مڙس جي باري ۾ هن ڇا ڪيو آ، پئسا ڏئي ٿو وڃيس ٻاهر وڃي پاڻ کائي منهنجي کان ٻٽالا. هاڻي ڇا صبح شام معشوق کي دانهن ڏيان تنهنجي ماء مان کي ٻٽالا ٿي کوائي. هي هي ٻٽالا ٿي کوائي، نارو مل جي ڇوڪري هجي، ڀئي نمونا ته ڏسيس ڪهڙا ڪري ويٺي مان سان، ايڏي بي حيائي هجي ڪو شرم هجي. هل ادا مان ٿي ٻٽالا ڪيان هل تون ويهه هلي ها گرڙي ڪر مان سڌ ڪونهي هل چوانء ٿي واکي ٿي ها پچا پچا پچائيندس ڇو نه پچائيندس ها تون نه هو تون نه هوندي پچا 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 ها تون نه هئين ته به ڪمائيندا کائيندا چاچي ها هاڻي ٻٽالا مان به کائيندي مائي ها تيار ڪر ها توکي ته کارايان ٿي نه گرم گرم ڪري توکي کارايان ٿي باهه لڳي ٿي سر کي هن کي ٿي ٻٽالا کارايان ڪوڙو بصر ٿي ڏيانس مرچ وجهي ڪوڙو بصر ٿي ڏيانس جيئن ڳاٽو ۾ لڳيس وڃي. باهه ڏيانس ڪري الائي ڏينهن ٿيا نه ڪٽيا آهن ڪهڙا ته هٿ منهنجا صاف سهڻا لڳا پيا. آهي وڏي بي حيائي پر ڪم ڪڍانس ٿي بيهه. تئو ته ادي تي به کڻي مليان جو بي ٽيم بک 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 کنيون ويٺو آهي صبح لاء ڪو چوٿو دفعو ماني کائي تي ادي ماني ادي ماني ڪاڏي موڪارو مليان پاڻ تي تئو ڀاء تي ئي گهمايان ته جان ڇٽي.